صلى الله عليك يا يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ قاصد مٹھا مصریاں ݙساں، پنل منائی ونڄ تے آ۔ قاصد مٹھا مصریاں ݙساں، پنل منائی ونڄ تے آ۔ دھرک پیر اٹھی سرکار کوں، دھرک پیر اٹھی سرکار کوں، راہوں ولائی ونڄ تے آ۔ قصے سݨاویں مرد دے عاشق سچے، پر درد دے عاشق سچے، پر درد دے۔ یعنی سسی بے پرد دے، واڳاں بھنوائی ونڄ تے آ۔ ݙکھ درد وچ لاچار ہاں، بے کار زار نزار ہاں۔ ݙکھ درد وچ لاچار ہاں، بے کار زار نزار ہاں۔ ہر دم تتی بیمار ہاں، گھن آ دوائی میں ونڄ تے آ۔ نبھدی نہیں ہݨ کیا کراں، بے وس تتی چیکاں بھراں۔ نبھدی نہیں ہݨ کیا کراں، بے وس تتی چیکاں بھراں۔ دیداں اڑیاں اچیاں گھراں، دیداں اڑیاں اچیاں گھراں، کئی کر ݙکھائی میں ونڄ تے آ۔ ہیں فرد کوں مسرور کر، ہوں خان کوں مجبور کر۔ ہیں فرد کوں مسرور کر، ہوں خان کوں مجبور کر، ہوں خان کوں مجبور کر۔ بہر خدا ݙکھ، بہر خدا ݙکھ دور کر، ونڄ ونڄ نہ تا ایویں ونڄ تے آ۔ بہر خدا ݙکھ دور کر، ونڄ ونڄ نہ تا ایویں ونڄ تے آ۔ قاصد مٹھا مصریاں ݙساں، پنل منائی ونڄ تے آ۔ ماشاءاللہ، ٻہوں مہربانی۔ سݨیندے پئے ہن مولانا محمد یار فریدی ڳڑھی شریف والے، اور اے کافی حسب حال ہئی۔ ساݙا وی خان رس ڳئے، ساݙا وی یار رس ڳئے، ساݙا تھلوچی یار رس ڳئے۔ ہیں واسطے قاصد کوں اکھیندے پئے ہاسے، قاصد مٹھا مصریاں ݙساں، پنل منا ایویں ونڄ تے آ۔ میں ہݨ درخواست کریساں سئیݨ ثوبیہ ملک کوں منقبت پیش کریسن، سئیݨ ثوبیہ ملک۔ ثوبیہ ملک نعت شریف تے منقبت شریف پیش کریندے پئے ہن۔ ایں دوران اساݙے مہاندرے شاعر ریڈیو پاکستان ملتان دے معروف کمپیئر سئیں عباس ملک تشریف گھن آئن۔ چونکہ انہاں ول ونڄ تے پروگرام وی کرݨا ہے، تاں میں درخواست کریساں سئیں عباس ملک تشریف گھن آسن، اپݨا کلام عطا کریسن۔ سئیں عباس ملک۔ نحمده ونصلي على رسوله الكريم۔ بسم الله الرحمن الرحيم۔ جناب آصف خان کھتران صاحب، رضی صاحب، ظہور دلیر صاحب، حضرات گرامی، اڄ تعزیتی پروگرام ساݙے ہک عظیم دوست رانا اعجاز محمود، جیڑھا کہ ہک سراپا محبت شخصیت دے مالک ہن، انتہائی پیار پریت کرݨ والے انسان۔ یقیناً جیڑھا ہک بندہ جیڑھے ویلے ہک واری ملدا ہا، معلوم تھیندا ہے کہ صدیاں دی ساکوں پیاس ہے اور او لہہ ڳئی ہے۔ اے او شخصیت جیڑھا پیار کر ڳئے، محبتاں ونڈا ڳئے۔ اللہ تہاکوں غریق رحمت کرے کوں، مولا کرم فرماوے۔ انشاءاللہ تعالیٰ میں چند منٹ دی حاضری، میرے کوں ٹیلیفون کیتا سئیں محترم ظہور دھریجہ سئیں، میں کیونکہ پروگرام ریڈیو تے میری مجبوری ہوندی ہے، معذرت چاہساں، کیونکہ 7:15 تے پروگرام آن ایئر ونڄݨا ہوندے، لائیو ہوندے۔ میں چند منٹ دی حاضری، ݙو چار شعر لکھے نے، جے میں فیئر نہیں کیتے، تقریباً اٹک ونڄے تاں معذرت۔ عرض کیتے کہ اچݨ چیتی کنڈ ولا ڳئیں یار اعجاز محمود۔ واہ واہ۔ اچݨ چیتی کنڈ ولا ڳئیں یار اعجاز محمود، کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود۔ واہ واہ۔ کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود۔ توں یاراں دا یار پیارا، دلبر تے لجپال۔ واہ واہ۔ توں یاراں دا یار پیارا، دلبر تے لجپال۔ پھلاں دیاں خوشبوئیں وانگوں تیݙے دل دی جھال۔ ہاں۔ توں یاراں دا یار پیارا، دلبر تے لجپال۔ پھلاں دیاں خوشبوئیں وانگوں تیݙے دل دی جھال۔ پاک پوتر روح ہا تیݙا، سچ ہا سچ کمال۔ ماݨ تراݨ مکا کے ٹر ڳئے دھرتی ماء دا لال۔ واہ واہ واہ۔ ماݨ تراݨ مکا کے ٹر ڳئے دھرتی ماء دا لال۔ ماݨ تراݨ مکا کے ٹر ڳئے دھرتی ماء دا لال۔ جھوک لݙا تے کر ڳئے جھوک اندھار اعجاز محمود۔ واہ واہ۔ اچݨ چیتی کنڈ ولا ڳئے یار اعجاز محمود۔ اور عرض کیتے، مٹھڑے تیݙے ٻول نی بھلدے، مٹھڑی او گفتار۔ واہ واہ۔ مٹھڑے تیݙے ٻول نی بھلدے، مٹھڑی او گفتار۔ اکھیں دے وچ جھمریں پیندی تیݙی مکھ مسکار۔ واہ واہ۔ اکھیں دے وچ جھمریں پیندی تیݙی مکھ مسکار۔ علم ادب تہذیب ثقافت دا وکھرا شاہکار۔ ویلے دے متھے تے راہسی تیݙا سچ کردار۔ ہر سنگتی دے ڳل دا ہاویں ہار اعجاز محمود۔ واہ واہ۔ ہر سنگتی دے، مہربانی، ہر سنگتی دے ڳل دا ہاویں ہار اعجاز محمود۔ کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود۔ اور شعر لکھا ہے کہ اعجاز محمود کوں ملدا ہا بس جو بندہ ہک وار۔ واہ واہ۔ اعجاز محمود کوں ملدا ہا بس جو بندہ ہک وار۔ ایویں لڳدا ہا کوئی مل ڳئے سچا سانگے دار۔ واہ واہ۔ ایویں لڳدا ہا کوئی مل ڳئے سچا سانگے دار۔ اوندا خلق محبت وکھری مقناطیسی پیار۔ آہا۔ اوندا خلق محبت وکھری مقناطیسی پیار۔ پیار پریت دا وڳدا دریا تار اعجاز محمود۔ پیار پریت دا وڳدا دریا تار اعجاز محمود۔ کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود۔ عرض کیتے، تھل دی دھرتی دے پنجابی ݙتی سوچ جگا۔ آہا۔ عرض کیتے کہ تھل دی دھرتی دے پنجابی ݙتی سوچ جگا۔ حق حقوق دی ڳالھ الا تے کیتے حق ادا۔ واہ واہ۔ تھل دی دھرتی دے پنجابی ݙتی سوچ جگا۔ واہ واہ۔ حق حقوق دی ڳالھ الا تے کیتے حق ادا۔ خاص تھلوچی بݨ سرائیکی ڳئے او پیار ونڈا۔ واہ واہ۔ خاص تھلوچی بݨ سرائیکی ڳئے او پیار ونڈا۔ ہر ظالم دے اڳوں ڳئے مظلوم دے جھنڈے چا۔ صوبے دی تحریک دا ہا معمار اعجاز محمود۔ واہ واہ واہ۔ صوبے دی، مہربانی سئیں۔ واہ، صوبے دی تحریک دا ہا معمار اعجاز محمود۔ کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود۔ عرض کیتے، آخری شعر ہے کہ جا جا پیار دیاں ݙاتاں سوہݨیا ڳئے او آپ ونڈا۔ آہا۔ جا جا پیار دیاں ݙاتاں سوہݨیا ڳئے او آپ ونڈا۔ کرم خدا دا ہر دم ہووی ماݨے جنت جا۔ واہ۔ کرم خدا دا ہووی ماݨے ہر دم جنت جا۔ باغ بہشتاں دے وچ ماݨے وکھرے سوبھ سبھا۔ اعلیٰ رتبے ہوون، اعلیٰ رتبے ہوون ہے عباس دی خاص دعا۔ اعلیٰ رتبے ہوون ہے عباس دی خاص دعا۔ وت وی دل آہدا ہے آ ہک وار اعجاز محمود۔ وت وی دل آہدا ہے آ ہک وار اعجاز محمود۔ کون بھلا سڳدا ہے تیݙا پیار اعجاز محمود، اچݨ چیتی چھوڑ کے ٹر ڳئیں یار اعجاز محمود۔ مہربانی۔ واہ واہ، بہت بڑی محبت۔ عباس ملک رانا اعجاز محمود سئیں دی یاد دے وچ ٻہوں سوہݨی نظم لکھی ہے۔ میں ٻہوں شکر گزار ہاں، مختصر ٹائم they وچ لکھی ہے تے موتی پروئے نے۔ اڄ اساݙی کوشش اے ہے کہ بھئی اساں مغرب کنوں پہلے جیڑھا نا اختتام کروں۔ ول رانا اعجاز محمود سئیں دی روح کوں ایصال ثواب واسطے تھوڑا تل پھل دا وی انتظام ہے، دوست اوندے وچ وی شریک تھیسن۔ ایں واسطے نال نال تھوڑا جیہا اختصار کنوں کم گھندے سے۔ میں سب توں پہلے درخواست کرینداں سئیں پروفیسر محبوب تابش سئیں کوں، تے ایندے بعد ول اساݙے شعراء کرام وی ہن۔ بس ایویں وت مختصر حاضری سارے دوستیں دی۔ سئیں محبوب تابش سئیں۔ شکریہ سئیں۔ ہک عمومی روایت وی ہے، اساں مر ونڄݨ والے بندے کوں چنڳے لفظیں یاد کریندے ہیں یا اوندے چنڳے کمیں یاد کریندے ہیں۔ میݙا کوئی ٻہوں گھاٹا سانگا تاں نہ ہا رانا اعجاز محمود صاحب نال، کوئی ترے چار ملاقاتاں جہانگیر مخلص تے امجد کلیار دے حوالے نال، لیکن انہیں ترے چار ملاقاتیں وچ کم از کم ڈھیر نہیں تاں اتنا ضرور کھلے کہ رانا صاحب علم دوست، کتاب دوست، انسان دوست تے وسیب دوست بندہ ہا۔ سو کہیں بندے دے وچ اتنے گݨ ہووݨ وی ایں ڳئے گزرے ویلھے وچ ٻہوں وݙی ڳالھ ہے، ٻہوں وݙی ڳالھ۔ تے جیویں ہݨے ملک صاحب دی نظم دے وچ ہا کہ بھئی، تھل دا پنجابی، میݙا نہیں خیال کہ ایں طرح دی کوئی آئیڈینٹیفیکیشن یا ایں طرح دا نکھیڑا کرݨ دا۔ او ایں دھرتی تے رہندا ہا، جیندا ہا، اتنا کافی ہے۔ اوندی ماء ٻولی کیا ہئی، او جو وی ہئی، او قابل احترام ہئی۔ اوکوں ایں طرح دے نکھیڑے وچ، ترکڑی وچ تولݨ، میݙا نہیں خیال کوئی چنڳی ڳالھ ہوندی ہے۔ مطلب، زبان کوئی وی بری نہیں ہوندی، ساریاں چنڳیاں ہوندین، ماء دی جھولی وچوں ملدین۔ وݙا سانگا ہوندے کہ مٹی دا اور دھرتی دا، اور ایں سانگے وچ جتنا سچا اور کھرا بندہ ہا رانا، میں انہیں ترے چار ملاقاتیں وچ، کیونکہ انہاں دا تعلق کجھ محکمے ہن، ویسے تاں سارے عوامی ہوندن، ڈائریکٹ عوام نال ہوندے، کجھ دا انڈائریکٹ۔ سو تعلقات عامہ کولوں آرٹس کونسل تک دا انہاں دا جیڑھا سفر ہے، او مطلب ڈائریکٹ عوامی محکمے دا آدمی ہووݨ سانگے آپ وی اپݨی ذات وچ عوامی ہا۔ ایں ڳالھوں ایں وسوں دے ٻہوں سارے شاعریں دے، ادیبیں دے معاملات، مسائل، کتاباں چھپواوݨ، انہیں کوں فنڈ ݙیواوݨ، مطلب رانے صاحب the contribution ایویں ہا جیویں کہیں سن آف سائل دا ہوندے، جیویں کہیں سن آف سائل دا ہووݨا چاہیدے۔ تو سو میں سمجھدا اے وݙی ڳالھ ہے۔ ایں واسطے رانے اعجاز محمود دا مکاݨی کٹھ جھوک سرائیکی دے، اے ماݨ دی ڳالھ ہے۔ اور دھرتی دے اینجھے تمام پتریں کوں نہ دھرتی بھلدی ہے، نہ دھرتی آلے بھلدن۔ محبت۔ ٻہوں مہربانی پروفیسر محبوب تابش صاحب۔ پروفیسر محبوب تابش سئیں دی ڳالھ کنوں میکوں ݙو ڳالھیں یاد ہن کہ او بندہ کتنا کتاب دوست ہئی کہ میں انہاں کوں جیڑھی کتاب چھپے ہا ݙیواں ہا تاں میکوں آکھدن سیاسی لٹریچر دیاں کتاباں چھپاؤ، سرائیکی دے وچ سیاسی لٹریچر دی کمی ہے، نثر چھپاؤ، شاعری ہووے بھی ڈھیر ہے۔ تے ول او جیویں محبوب تابش صاحب ݙسے کہ او حقیقی معنی دے وچ او تعلقات عامہ دا بندہ ہے، اور تعلقات بݨاوݨ، تعلقات کوں نبھاوݨ، ہوں کنوں پچھے بس ہے۔ یاری لاوݨ، توڑ نبھاوݨ، ساکوں پیر فرید دا ݙس ہے۔ میں درخواست کریساں سئیں ظفر مسکین سئیں کوں، آوسن تے اپݨا کلام سݨیسن۔ حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہک ݙوہڑا ہے سئیں، جو جݙاں مروں جڳ تعریف کرے۔ واہ واہ۔ جیویں سئیں ہوݨیں دی تھیندی پئی کہ جݙاں مروں جڳ تعریف کرے، ہر منہ تے ہووے تاب ساݙی۔ ٻہوں سوہݨی تھی بس قبر پووے، بݨ پووے ہر ہک بات ساݙی۔ واہ واہ۔ تے جیڑھی رات قبر دے اندروں ہے، او ٻاہروں نی، پل رات ساݙی۔ ہے تھی مسکین اذان ڳئی، باقی تھیسی یار جماعت ساݙی۔ واہ، واہ، واہ۔ ہے تھی مسکین اذان ڳئی، باقی تھیسی یار جماعت ساݙی۔ کے آیا ودیں مہمان توں ایں دنیا تے۔ واہ واہ۔ آیا ودیں مہمان توں ایں دنیا تے، سوچ ذرا انسان توں ایں دنیا تے۔ لکھاں آئے تے لکھاں ٹر ڳئے، محل تے ماڑیاں انہاں دے بھر ڳئے۔ واہ واہ۔ لکھاں آئے تے لکھاں ٹر ڳئے، محل تے ماڑیاں انہاں دے بھر ڳئے۔ ݙیکھ جا ویران توں ایں دنیا تے، آیا ودیں مہمان توں ایں دنیا تے۔ سوچ ذرا انسان توں ایں دنیا تے۔ امیر تے بھاویں کوئی مسکین اے، ونڄݨا سب نے وچ وی زمین اے۔ امیر تے بھاویں کوئی مسکین اے، ونڄݨا سب نے وچ وی زمین اے۔ بݨ نہ ملک تے خان توں ایں دنیا تے۔ ٻہوں مہربانی۔